ها، لڇڻ ته ڪوئي آهي ئي ڪونهي ڪم ڪرڻ جو. نه هي هيڏو هيڏو هن سرف پيو آهي، هيڙ هيڙا ڪم ڪري ٿي. لڇڻ ڪونهي گلاس ملڻ جو توکي لڇڻ ڪونهي. هيڏي وڏي زبان ائين فالتو هلايو ٿا ته جو ڦيري ڪري انهن کي صاف ئي ڪري رکندا ڪيو. ڇا ڳالهائين ٿي مڪي؟ هي مڪي ڳالهائي ٿي؟ ها. هي منهنجي سامهون ٿئي ٿي؟ ها. ذرا ٻولتي نه ڪر اڳوڇڻي جهڙي منهن واري. ڇا چئي مڪي؟ اڳوڇڻي جهڙي منهن واري. وري ڪهڙي کانجي؟ اڳوڇڻي جهڙي منهن واري. مکي چئي ٿي اڳوڇڻي جهڙي منهن واري. پنهنجا ڏند ڏٺي نه؟ ڏند ۾ هيڏي هيڏي ڇيٽي ٻولين ته هوا ٻاهر نڪري وڃي ٿي. ايترا تکا ڏند آهن جهوٺ ڪڍي وٺندي پيو پاسي مان. ڪپڙو پهرڻ جو ته تو ۾ لڇ ڪونهي. پهري ڪري جهڙڪيون ني ڦري پئي هيڏا ني هيڏا ني هيڏا مرڪي پئي. اسان جي گهر ۾ اهڙيون جهڙڪيون ڪونهي جهڙا تون ڪپڙا پهرين ٿي. سک ٿورا ڪپڙا پهرڻ. اڇا تون سيکاريندين مون کي ڪپڙا پهرڻا. سنڌيء جي سستي عرفي جاويد پنهنجا ڪپڙا ڏٺا ني هيڏا کلا کلا پجاما ني مگرمڇ پرنٽ او هو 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 ماڻهو ڏسي ڪري ٿر ٿر ڪنبڻ لڳي وڃي. منهنجا ڪپڙا اهڙا آهن. ها. منهنجا. ها. منهنجي فيشن جي تون ريس ڪونه ٿي ڪري سگهين. مون کي ڪرڻي به ڪونهي. منهنجو فيشن سينس اهڙو آهي آئون توکي ٺونٺي ٿو هلان ني ٺونٺي ٿا. ۽ پنڊڙا هلي وڃي ٺو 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 ڪردي ڪردي. وڃي ڪيڏانهن ٿي تي؟ منهنجي ڳالهه ته سڻ. وڃي ڪيڏانهن ٿي تون؟ مون کي ماڻهو ڊڄي؟ منهنجي ڪپڙي کان ڊڄي؟ تون ته نٿي ڊڄي. ڊڄي ڪر پوء، نه ڊڄي ٿي ڪر پوء. ماڻهو ته منهنجي ڪپڙي کان ڊڄي، تون ته ڊڄي نه. توکان ڊڄي نه ننڍڙا ٻار به. آئون ڊڄان توکان؟ ها، منهنجو ته ڪجهه ڪرڻو ئي پئيندو. بهت ئي زياده هن جي ڪينچي وانگي زبان هلڻ لڳي وئي آهي. هن جي زبان ته ڪٽڻي ئي پئيندي. ڪجهه نه ڪجهه ته مون کي سوچي ڪري ڪرڻو ئي پوندو. آها ميگي مسالا آئون کائيندي آهيان کي پتو ئي ڪونه لڳندو چوري ڪري آئي هيس مندرا کان. آهاهاها ميگي مسالا آئون چيو وڃو ڪيڏانهن ٿا هي ڦڪا ماري ماري چٽ ڪري وڃي ٿي هن کي. هيڏي ڪهڙي مسالا ڏي. زبان ميگي مسالا کائڻ لاء هلائي ٿي. ميگي مسالا ڏي منهنجو. اڇا هڪ ثبوت آهي ته ممي کي ڏيکارينديس هاڻي. ممي مڃي. اوهان کي گهرائي لينديس. مون کي ناهي کڻڻ. ممي جي مان سنڌ ڀڃي ايندي نه تنهن مان پتو لڳندو سور ٿيندو هڏن ۾. نه ٻڌائي ميگي مسالا نه ٻڌائي باپي. ٻڌائينديس. چل اوهان جي ڳالهه مڃي. ۽ مان ڪم ٿيندو آئون ڪم ڪر لائين هي ڳالهه نه ٻڌائجي ممي ڪٽي بهت ٿي ڳالهه نه ٻڌائجي اوهان جي ڳالهه مڃ لائين. پڪو؟ پڪو. هاڻي آئي نه ڇپڪلي درجي هيٺ. هم ڇپڪلي درجي هيٺ ڪونه هوندو آهي چري. اٺ پهاڙ جهڙو هوندو آهي اٺ پهاڙ جي هيٺ. سک سک ڍنگ سان. مون کي پتو آهي اٺ پهاڙ جي هيٺ هوندو آهي ليڪن تون ته ڇپڪلي ئي آهين. هاڻي هل چانهه بڻا. ويو مهاراڻي ويو. هاڻ واپس چانهه. ڇي ههڙي چانهه زبان ته هيڏي لاڻي اچي ٿي چانهه نٿي بڻائڻي اچي هڪڙي هن دوباره بڻائي اچ. سٺي چانهه پي ٿا. تون پي ڏس. جٺي تنهنجي نه پيئون. آئون زهر کائي نئين تنهنجو جٺو ڪونه کائي نئين. ڏس وڃ. هاڻي آئي نه عقل ٺڪاڻي. هاڻ پوء وري مهاراڻي جي چانهه. ٺيڪ آهي پر ته کڻي وڃ. چانهه هڪڙي نٿي بڻائڻي اچي. چل ائين ڪر تون پنهنجو سڄو رفع دفع ڪرون ٿا پوچو مار. پوچو؟ ها. آئون؟ ها. پوچو ووچو ڪونهي ماران ڀئي آئون پوچو ووچو ڪونه مان اڄ منهنجي هڏن ۾ سور آ آئون پوچو ڪونه مارندي. چل هڪڙو اڃا اٺ بيٺڪ ڪڍ نه 10. 10 نه 5 نه 5 به چوندا آهن هڪ ڪڍڻي هڪ. 10 ڪڍڻيون پونديون. هڪ ڪڍڻي. 10 ڪڍڻيون پونديون. هڪ ڪڍڻي. چل ڪڍ هڪڙي ته ڪڍ. ها هڪڙي بس هڪڙي ڪڍڻي. اڃا هڪ هڪڙي بس. بس. ٺيڪ آهي هاڻي مون سان زبان لڙائجي نه سوچي سمجهي لڙائجي پتو آهي نه آئون ڪير آهيان. ڇا ٿي پهچي هو هي ڇا هي ڇا هي ڇا الا ڪم نور پيو ڀاڀي ڇا ڪر سڏيائين اهو هي مڳو اسان جو پستيني مڳو ڀڃي سڏيائين هي منهنجي ممي جي ممي جي ممي جي ممي ڪوئي جت جي ممي انهي کي ڏني ۾ ڪيڏا ڪتو ڪيڏا هي اسان جو پستيني مڳو ڀڃي سڏيائين ٺيڪ ڪون ڪينا هاڻي ممي آ کي. ممي سان کي ان مڳي جو نالو ته ڪونه وٺي ڏيندي هئي، تڏهن سان کي ان مڳي جو نالو به ناهي پتو. اسان جو مڳو توڙ سڏي، اسان جو پستيني مڳو توڙ سڏي. هيڏو وڏو اپراڌ. مڳو آهي ڪهڙي ڪمپني جو؟ ڊومس. ان جي لاء ڀڳوان کي ڪڏهن معاف. ڌم ته نه نه ڌم ته نه نه ڌم ته ڌم ته نه. ٽي وار مون ٽي وار بس ٺيڪ هي ها. اور اگر آپ کي ڌم ته نه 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 جو اوريجنل ورجن سنڻو آهي تو اسان جي چينل کي لائيڪ اينڊ سبسڪرائيب ڪرو. چل ديدي لاء آيون ته پاڻ نڻان ڀڄايون ها نه ڪي مان آئي منهنجي ڊڪ ڊڪي چ ڪي مان آئون آنجي ڊڪ ڊڪينديس. ڇا جي؟ ڇا جي ٻيو ڇا جي؟ نه ته منهن صحيح ڪري ڳالهائيندي ڪر مون سان. اڇا اڇا سوري ٺيڪ آهي چل ڊيل ڪرون ٿا پاڻ هڪڙي آئون کي ممي کي آنجو ڪونه ٿي ٻڌايان ۽ ميگي مسالو کائو ٿا ٺيڪ آهي ۽ منهنجو پستيني مگو نه ٻڌائجي. چل ٺيڪ آهي. ٺيڪ آهي ڊيل ٺيڪ ڊيل.